ڪنڍيء جهليو ڪانء، عاشق اڀو آهون ڪري. ڪنڍيء جهليو ڪانء، عاشق اڀو آهون ڪري. تو ڪيئن ٻوڙي سهڻي، تو ڪيئن ٻوڙي سهڻي، ٻيلي منهنجي ٻانهه. درياهه توتي دانهه. ڏيندس ڏينهن قيام جي، ساحر سونهن کنيو. ساحر سونهن کنيو ته مون نه ٻوڙي سهڻي. جڏهن درياهه کي دانهن ڏني ميهار، ميهار چيو ته منهنجي سهڻي ٻوڙي ڇڏي. توتي دانهن ضرور ڏيندس. درياهه توتي دانهن ڏيندس ڏينهن قيام جي. چي تو ڪو تو ڪيئن ٻوڙي سهڻي ٻيلي منهنجي ٻانهه. ڪڍي جهليو ڪانء عاشق اڀو آهون ڪري تو ڪيئن ٻوڙي سهڻي ٻيلي منهنجي ٻانهه. درياهه توتي دانهن ڏيندس ڏينهن قيام جي سائر سونهن کنيو. درياهه قسم کنيو چي سائر سونهن کنيو. ته مون نه ٻوڙي سهڻي. چي مون سهڻي ڪانه ٻوڙي آهي. سهڻي پاڻهي ٻڏي وئي، سهڻي ڪچو گهڙو کڻي گهڙي پئي. چي سائر سونهن کنيو ته مون نه ٻوڙي سهڻي. چي دان جان وڃان ڊوڙي ته ڪرڳل اڳي ئي ڪن ۾. آئون جڏهن ڊوڙي ڊوڙي پهتس ته اڳي ئي جيڪو آهي سو ڪن ۾ ڪرڳل لڳو پيو هو. گوڙ گهمسان لڳو پيو، مون کان اڳي هلي وئي. تنهنجي ڪري اها ميار تون اسان تي نه ڏي، اي درياء بادشاهه! هاڻي ميار ملاحن کي چيائين، هاڻي تو ٻوڙي، پاڻهي ٻڏي وئي، قسمت ٻولي، مون ٻوڙي، مان حالتن ٻولي، سماج پر ٻڏي وئي هلي. هاڻي اچو ته ڳوليون. ميهار ملاحن کي اڀو آڇي اڇ. آئون پڻ هڻان هٿڙا ۽ پڻ وجهو رڇ. ملاح ميهارن کي اڀو آڇي اڇ. ملاح جيڪو آهي سو انهن کي منٿون پيو ڪري، انهن کي ملاحن کي پيو چوي، ملاح ميهار ملاحن کي اڀو آڇي اڇ. تو ڪيئن ٻوڙي سهڻي، تو ڪيئن ٻوڙي سهڻي، ٻيلي منهنجي ٻانهن. چي اهو سڀ ڪجهه ٿي ويو هليو پر هاڻي ڳوليو. ميهار ملاحن کي اڀو آڇي اڇ، آئون پڻ هڻان هٿڙا، آئون پڻ هڻان هٿڙا ۽ پڻ وجهو رڇ، مان ڪنهن ڪن ڪڻڇ، هون سلامت سپرين، مان ڪنهن ڪن.